البارحة بيحت عن كل مكنون، من ضيقة ثارت على صدر وعيون. هنهنت ودموعي تنحى الطرايق، في خلوة بالنفس ضايق ومحزون. ونشهد ان الضعف دايم عدوي، واني القسال الخلق حولي يلينون. وانكوست الاقدار رحبت فيها، لو ضربها موجع على راس ومتون. ما دامها من عند منشي العديمة، محيي العدم يؤمر على الشي ويكون. من نطفة أمشاج يخلق أوادم، ومما مهين وبالأجل لحم مدفون. كيف اعترض حكمه وحكمة قضاءه، الباسط القابض على ما حوى الكون. له حمد ما يحصى ولا أحد يعده، وله شكر ثنو الحمد ما له يعدون. نسأله لطفه والعوض في المصايب، لا تضايقت الأفجاج في طرف مغبون. ونسأله لا خيب شقه للمواقف، رجال في الشدة جبالا يبينون. اللي على سمح العقيدة تعزوا عنها وعلى الأعراض دايم يذودون. ودون الشرف والعز تعرق جبههم، أما بهن يلفون ولا يموتون. ولا على الشيمة ومس الكرامة، بالنفس فوق المال أجواد يسخون. ومن دون موطنهم يلقى كل طامع، لو 1000 يوم وفوق 2000 يصبون. ولا على خصم الحدود وطرفها، من غير طالب حق فيها يضحون. الله لا خيب رجل اللي ذكرنا، وخصومهم لا بد ما هم يخيبون. هذا وفي ذا الوقت مرت تجارب، الها كفيفين المحاجر يشوفون. عبد الملك جيشه حكم كل وادي، من ساحل الخوخة لما بحر سيئون. ما وادي إلا دك عليه حصونه، والسيف في يمناه لحد مسنون. ما دون وادي الحارثي والعبيدي، من فضل ربي هابها قوم وحصون. واليوم وركاب الخميني المنيبه، عقب الضريس بلطمة الخشم يرعون. ما قام بالباطل مصيره يهدم، ما دام ورجاله قفل حق يسعون. ولو الباطل تزبر وعنطب طليبه، عقب السما مبناه في القاع معكون. وهذا وصلى الله ومرنا نصلي على محمد سامعينه يصلون. الشاعر غنام طلال الحارثي.